قرضي وارو ٿو اچي. گنجا تون روز پئسا لڪائيندو آن منجهلي ۾، اڄ ته تنهنجو منجهلو لهي ئي لهي. اڙي هيڏي گنجا موڳا، اڄ توکان پئسا وٺي هر حال ۾ پوء ئي ويندس. اڄ ائين مون کي نه چوجانء جو مون وٽ پئسا ڪونهن. يار رمو مان ڇو نه چوان مون وٽ پئسا ڪونهن. هون به مانجا ٻئي کيسا اڄ خالي لڳا پيا آهن، هي ڏس. مون کي هونئن ئي خبر هئي تون مون کي پئسا ڪونه ڏيندين. تنهنجي لاء اڄ مان ڄار وڇائي ڇڏي آ. جڏهن تون مون کان قرضو ورتو هئي، مون کي چيو هئي ته ٽن ڏينهن ۾ پئسا توکي موٽائي ڏيندس. ٽن ڏينهن جي ڇا، اڄ ٽي سال ٿي ويا آهن، پر تون مون کي پئسا ڪونه ڏنا ٿي. جڏهن ايندو آهين تون چوندو آهين ته مون وٽ هڪ روپيو به ناهي کيسي ۾. ماڻهو مون کي چوندا آهن ته ان وٽ وڏا پئسا آهن. غلط توکي چوندا آهن ماڻهو ته موڳي وٽ پئسا آهن کوڙ سڄا. مان وٽ روپي پائي به ناهي. جيڪڏهن مان وٽ پئسا هجين ها نه، ان ڏينهن مان توکي پئسا چڪائي نه ڇڏان ها. يار مان اڌارو اچي ويو آهيان، ماڻهن ڏي قرضو ٿي ويو آهي ۽ مان وٽ سبزي جا پئسا به ڪونهن. مان ماني به بصرن سان کائيندو آهيان يار. بس ڪر موڳا، اهو بيوقوف ڪرڻ وارو ڊرامو بند ڪر. مون کي خبر آهي، اهي واڙ تنهنجا، اهي کجين جو باغ، اهي زمينا هيڏيون، تون وڏو سيٺ لڳو پيو آهين، پئسا آهن تو وٽ. نه يار رمو، مان پهلان واقعي سيٺ هيم، هاڻي صرف نالي جو سيٺ موڳو رهجي ويو آهيان. مان وٽ ٽيڊي پائي ڪونهي، مان کي نور ڀٽاري جو قسم آ، اڃا يقين نه ٿو اچئي ته مان پنهنجي راڪ کي سڏان ٿو، ان کان تون پڇي وٺ. وو راڪ ميٽر، هيڏي ته هلي آ، رمو کي منهنجي ڳالهه تي يقين نه ٿو اچي، تون ئي رمو کي ٻڌاء ته هر روز مان ڇا سان ماني کائيندو آهيان؟ سيٺ موڳو سچ ٿو چوي، هي بصرن سان ماني کائيندو آهي، ڪڏهن ڪڏهن بصر نه هوندا آهن نه، پوء پاڻي سان به ماني کائيندو آهي. ڇا؟ موڳو ڪيڏو نه ڪنجوس آهي، غريب هاري کان به ڪوڙ ٿو ڳلوائي. موڳا تون مون سان گڏ هل، هفتي جي سبزي به وٺي ڏيانء ٿو ۽ هوٽل تي ڪڙهي گوشت به کوايائين ٿو. ها ها ڪڙهائي گوشت، اڄ ته موڳو ڪڙهائي گوشت کندو. واه واه وڏي لئه ٿي وئي يار، هل مون سان مان توسان گڏجي ٿو هلان. موڳا مون کي تو تي احساس اچي ٿو، پهرين تون امير هئين هاڻي تون غريب ٿي ويو آهين، هل پوء ڪجهه کايون پيون ٿا هلي. ها ها هلان ٿو، ميٽر تون پنهنجو ڪم ڪر واڙن کي اسپري ڏي، هل. اچ هلون. يار توجي مهرباني. گنجي سان اڄ گهڻي ٿي آ، ڇا ياد ڪندو اڄ. ميٽر وارو ڪر منهنجو منجهلو مون ڏي کڻي آ، مون کي ايترو ٻڌايو ته مون سان اها شرارت ڪنهن ڪئي آ؟ اهو توکي ٻڌايون ٿا، توسان شرارت ڪنهن ڪئي آ؟ بهرحال توهاري هن منجهلي مان کوڙ سارا پئسا نڪتا آهن. هيڏيان ميٽر، هي وٺ، تون پاڻ واري سيٺ کي منجهلو ڏينجانء، اچ ته هلونس. موڳا، پڇين پيو نه مون سان شرارت ڪنهن ڪئي آ؟ اها شرارت سان ٻنهن ڪئي آ. پوئين چڪر تو ڏي پئسا وٺڻ آيو هوس ته پوء. گنجي موڳي ۾ مان ڦاسي ويو آهيان، ٽي سال ٿي ويا آهن، پئسا ڏيڻ لاء تيار ئي ناهي. رمون بيهه بيهه. وري ڇا آهي؟ اهو مان وارو سيٺ موڳو آهي نه؟ آهي. اهو پئسا هن وٽ هوندا آهن، پر اهو پئسا ڏيڻ نه ٿو چاهي. ان نڀاڳي وٽ ته پئسا هوندا ئي ڪونهن، جڏهن ويندو آهيانس ته پنهنجا جيب خالي ڏيکاريندو آهي. جيبن ۾ پئسا ناهي رکندو. باقي؟ منجهلي جي پلاند ۾ لڪائيندو آهي. منجهلي جي پلاند ۾ پئسا رکندو آهي. ان جو علاج ته مان ڪيان ٿو. مان سڀاڻي ايندس، جيئن توکي چوان اونئين ڪجانء. تو جو ان ۾ ڪامياب ٿي وياسين نه، مان توکي انعام ڏيندس. هيڏي ٻڌ، ويندي ويندي ڳالهه ته ٻڌ نه. پڙيا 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 ٺيڪ آ، سمجهي ويا نه؟ ها ها. سڀاڻي مان ايندس. اڇا ته سڄي حرڪت ان ميٽر جي آ. وارو ڪر ميٽر، مان کي پنهنجو منجهلو ته موٽائي ڏي. موڳا، منجهلو ته توکي ڪونه ڏينداسين، ڇو جي ڪري تون منجهلي ۾ روز پئسا لڪائيندو آهين. مون کي ڏي ميٽر منجهلو. هي وٺ تون پنهنجو انعام. ٺيڪ آ، تون هل هاڻي. موڳا، تون ڄاڻ، تنهنجي گنج ڄاڻي. ها، مان ته هلي پيو مائين. پئسا وڃن کاڄ ۾، مان کي پنهنجو منجهلو ته موٽائي ڏني وڃين ها نه، هاڻي مانجي عزت خراب ٿي وئي. موڳي جي مار، خبر نه چار.